علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اساں خبر شامل کرنے جناب ملتان توں۔ 10 محرم۔ جی ناظرین، اے مناظر ہن 10 محرم الحرام دی رات دے۔ دربار شاہ شمس دے اُتے زیارتاں اور تبرکات سجائے ڳئے۔ اے تہاکوں تمام مناظر اساں ݙکھیندے پئے ہیں دربار شاہ شمس دے۔ تساں ݙیکھ سڳدے وے کہ اتھاں زیارتاں اور تبرکات سجائے ڳئے۔ معصوم علی اصغر دا جھولا رکھا ڳیا اور لوگاں نے اتھاں اپݨیاں منتاں مراداں آ کے ݙتیاں۔ معصوم بچیاں نے اپݨیاں اپݨیاں منتاں آ کے ݙتیاں اور بے اولاد لوگاں نے وی اتھاں آ کے اپݨیاں منتاں منگیاں۔ اے تساں ݙیہدے پئے وے تمام مناظر جھوک ٹی وی دی لائیو سکرین دے اُتے۔ اے تہاکوں اساں تمام مناظر ݙکھیندے پئے ہیں دربار شاہ شمس ملتان دے۔ دربار شاہ شمس ملتان دے تمام مناظر ہن۔ اے تساں تمام مناظر ݙیکھ سڳدے وے ساݙے ٹی وی سکرین دے اُتے۔ 10 محرم الحرام دی رات دے مناظر ہن۔ 10 محرم الحرام دی رات کوں اتھاں زیارتاں اور مختلف تبرکات سجائے ڳئے۔ امام حسین علیہ السلام دی 72 تن شہید دی شہادت دیاں تمام نشانیاں، شہید کربلا دے وچ، کربلا وچ شہید تھیوݨ والے تمام شہداء کرام دی یاد دے وچ تمام تبرکات سجائے ڳئے۔ اے تساں ݙیکھ سڳدے وے، اے جھولا مبارک ہے اور جھولے دے اندر معصوم علی اصغر 6 ماہ دا پیاسے دا جھولا رکھا ڳیا۔ اے تساں ݙیکھ سڳدے وے، اے بیڑے دے اندر معصوم علی اصغر دا جھولا وی سجایا ڳیا اور اتھاں مختلف لوگاں دیاں منتاں مراداں آ کے منیاں۔ اے تساں تمام تبرکات ݙیکھ سڳدے وے۔ امام قاسم دی مہندی دے سڳن وی اتھاں رکھے ڳئے۔ امام قاسم دے سہرے، مہندی اور ڳانا وی اتھاں مطلب تبرکات دے طور تے اتھاں رکھا ڳیا۔ معصوم علی اصغر دے جھولے وی تہاکوں نظر آندے پئے ہوسن۔ اے تمام مناظر جھوک ٹی وی دی لائیو ٹی وی سکرین دے اُتے۔ اے شاہ شمس سرکار دربار دے ہن ملتان شریف دے۔ اے تساں ݙیہدے پئے وے تمام مناظر۔ اے معصوم علی اصغر دا جھولا کہ جیڑھا ٻول وی نہیں سڳدا، پاݨی منگ وی نہیں سڳدا۔ کیسا شہید ہے کربلا دا کہ جنہیں کربلا کوں ایں طریقے نال سجا ݙتا کہ اپݨے بابے کوں پاݨی نہ منگݨ ݙتا، بلکہ اپݨی شہادت نوش فرمائی اور ایں نانے دے دین دی خاطر ایسی قربانی ݙتی ہے معصوم علی اصغر نے کہ راہندی دنیا تک یاد رکھی ویسی۔ تساں تمام مناظر ݙیہدے پئے وے جھوک ٹی وی دی لائیو سکرین دے اُتے۔ اے تمام مناظر دربار شاہ شمس ملتان شریف دے ہن۔ اے جھوک ٹی وی نے لائیو کوریج کیتی اور اے تساں ݙیکھ سڳدے وے کہ مختلف تبرکات کربلا دے شہداء دی یاد دے وچ انہاں دے تبرکات سجائے ڳئے۔ تساں تمام مناظر ݙیہدے پئے وے جھوک ٹی وی دی لائیو سکرین دے اُتے۔ اے جناب غازی عباس، ابوالفضل غازی عباس دا علم مبارک وی تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے تمام مناظر ساݙے ٹی وی سکرین دی لائیو ٹی وی سکرین دے اُتے تساں ݙیہدے پئے وے۔ اور ناظرین، اے او جگہ ہے جتھاں مختلف تبرکات لوگ مطلب ہدیہ کریندے ہن، لوگ مطلب وچیندے ہن۔ تساں ݙیہدے پئے وے تمام مناظر جھوک ٹی وی دی لائیو سکرین دے اُتے۔ تہاکوں اساں تمام مناظر ݙکھیندے پئے ہیں دربار شاہ شمس ملتان شریف۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ایویں ہی اساں تہاکوں